eller tro gjordes till kriminella handlingar. De stora förlorarna är kvinnorna. En kvinna ärver hälften så mycket som en man. Och en kvinnas vittnesmål är värt hälften av mannens. Många byggnader har 2 ingångar. En för män och en för kvinnor. På bussar sitter män fram och kvinnor bak. Och barndomen för flickor slutar när de fyller 9 år. Koranen är lagen och de straffas som vuxna kvinnor. När Khomeini kom till makten förbjöds preventivmedel. Det gjorde att befolkningen fördubblades på 25 år. Regimen insåg misstaget och släppte preventivmedel fritt igen. Men då var det redan för sent. Idag är över hälften av befolkningen barn och ungdomar. I de barnrika familjerna blir döttrarna snabbt bortgifta med män de inte älskar. Därför flyr unga flickor till storstäderna i hopp om ett arbete och en framtid. Men framtiden finns inte där. Och de flesta hamnar på gatan. در شب جمعه یا دوشنبه خبر خوشی به تو خواهد رسید انشاءالله. انشاءالله. خب این سال برای چی گرفتی؟ برای ازدواج. ها؟ برای ازدواج. ازدواج آدم مورد پسند گیرت اومده؟ نه. خب چه شکلی باشه؟ چند ساله باشه؟ چجوری باشه؟ باشه چند ساله باشه خب دیگه جوون باشه خوشگل باشه پولدار باشه حالا اومدیم جوون و خوشگل و پولداری نباشه مثلا یه مرد دیگه یه مرد 60 ساله باشه یا 50 ساله باشه ها پولدار باشه مثلا. En dag när jag filmar Habib tar han kontakt med en ung flicka. Han har tidigare berättat för mig att han har haft en sire, en extra hustru som en man kan gifta sig med mot betalning. Det är helt tillåtet enligt Shia-islam. Ett siräktenskap kan vara från 10 minuter till 99 år. Nu förstår jag att Habib är på väg till en mulla för att ingå sire med den 17-åriga flickan Leila. نه همینجا جون زیادم از من نگیر بیا میگه نه صدا ما بزرد میشه دیگه صدا اصلا نداری صدا کجا بود؟ تو میشه صدا نداری کو صدا میاد؟ بعد ها شروع این صدا میاد صدا میاد من صدا نمیشتم نه مطمئن حالا این سوم میمونه او یکی هم دیگه چیز دیگه نمونده 2 روز دیگه مونده موسیقش و دیگه تمام او 1 سال و 6 ماه سیغه مونده معلم بود او فراوون اینا دختر فرار زیاد است حالا دیگه چون خودی هستیم دیگه یا آمار گرفتن 4000 دختر فراری تو شیراز اومد 4000 تا آمار کمی نیستم به الا مواردهای زیاد یعنی تو هر کوچه من بخوام برم ماشم زیر پام باشه تا 10 تا تو هر کوچه باشه من بلند میکنم چقدر میخوای موقتا باشه؟ 2 ماه من برای 2 ماه نمیکنم نمیکنی؟ من 6 ماه کمتر نمیکنم خب 6 خوب آقا؟ بله 6 ماه راضی؟ بله یا میخوایم کمتر باشه؟ بله خوب نه نظر خودت چی؟ خوبه دیگه هر طوری خودت میگی تصمیم میگی توی 6 ماه چی میخوای تعیین میکنی؟ نمیخوای طلا میخوای پول میخوای 200 تومن هم دیگه مشکل دیگه نداره بسم الله الرحمن الرحیم و به نستعین الحمد لله رب العالمین الصلاة والسلام. Mullan frågar tydligen inte sig själv varför en 65-årig man gifter sig med en 17-årig flicka. Han är mest bekymrad över om hon har ärliga avsikter och inte försöker lura Habib. När den islamska regimen kom till makten sänkte de giftasålder till 9 år.
Det gäller även för Sigre. خدا مبارک کند انشاءالله. انشالله. صلوات بفرست. اللهم صل علی محمد و آل محمد. حالا بعدا هم انشالله دیدی که با اخلاقمون به هم دیگه خوب سازگار هست. آقا اخلاقش خوبه، اگه خودتون اخلاق تو خوب باشه انشاءالله آقا تضمینی هست و عقد دایم میشی. بهتر از این بچه جوانایی که ارزم رزو کنم فرازلو باشه توش ساعت شهر بیداره برده میپره. حتی یکی شهر ارزم رزو کنم بیاره اینجا 1000 تومان تو جیبشون نیست، بیکار هستن، علاقن رو کوچه هستن، ولی آقا زحمت میکشن، محاسبشون هم سفید هستن. درستی آدم کاملی هستن، به قد قیافش هم نمیخواد نگاه کنیم، خوشگل هستن نیستن چجوری هستن، ولی آدم زندگی هستن، آدم کار هستن. به جد زهرا و جد امیر آقا دیگه قسمون من رو کردم. من نمیگیرم اصلا بگو یا زهرا. میگم نمیگیرم. بگو یا زهرا. با خدا روم نمیشه بگم. من در این غریبه آقا شما غریبه چی نیست میگم اون باش بگو یا زهرا. زور زدم من. نه عیب نداره. حالا انشالله جبران میکنم. Jag upptäcker att Sigre är mycket vanligare i dagens Iran än vad jag hade trott. En man som jag har sett besöka mina flera gånger och som jag trodde var hennes pojkvän visar sig vara hennes Sigre för 2 månader. بعد دیگه نگاه کن مثلا دستان نگاه کن کی جو کرده؟ شوهرم که دیگه بعد حمید گفت بیا چرا من یه بار اولم که نیست نگاه اینجا کن دارو بعد اینجا نگاه کن اوه همین چه زخمی مشت لغتا هانا جونو مگه ببینی دیده گفتم خیلی زد بچم نبستک بله شیموشو شد درد دست بگیری زیریش ششیدی برای من نمیریم سلام نه نمیرسی خدا اینجا زن جمورده بود اینجا دیجا زیدی جمورده بود اینجا به اصطلاح زنشه برای زنش نیست اومده بود یه تیپ زده بود بعد آورده بودش اینجا رفته بود دوتا نشسته بود بابا اصلا ما از پایین دیدی زدیم کی روی کار قبلش هم میگم بیفته رو من چکه بار بیفته میگم این لامپ تو حیاتو هم سوخت تو دستشویو؟ نه پس روشن نشده خب هرچه لامپ مال این راه رو روشنه؟ Habib har en fru som han har varit gift med i 40 år. Hon bor i en by utanför stan. De har barn och barnbarn tillsammans. Och nu väntar han på sin Sigre Leila igen. وای از دل ای دیگه نه من میرم زنگ میزنم بهش تلفن میزنم Habibs Sigre med Leila varade bara 2 veckor.
Hon stack till en annan stad efter att hon hade fått betalt.